مرحبا جوانم مرحبا جوانم مرحبا جوانم قاسم بن الحسن قاسم بن الحسن قاسم بن الحسن قاسم بن الحسن مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم رفت سوی کافر رفت سوی کافر قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم نور دیدگان من یاور حسینی راحت دل امو دلبر حسینی تو وقار و نازے تو وقار و نازے لشکر حسینی مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم درمیان سینہ قلب مرتضی در دل الشجاعت شاہ باوفارا جاری در کلامت جاری در کلامت حرف مصطفی را مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا جوان من با جلال و حالت روبروی مجمع بنی امیہ یاد مرتضی را یاد مرتضی را کر دئی تو تازہ مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم بے ہراس و بے خطر مثل شیر تاز بسم اللہ الرحمن الرحیم امام حسین علیہ السلام کی عظیم قربانی را کی پیش کر و قربانی خورا و خون خورا و همه مصیبت ها را به صورتی عزاداری باقی است و بلکہ خدا اہتمام کرد کہ یہ عزاداری باقی باشد انہوں زو بنیادی عبادت ہمیں مجالس اعزاز کی باعث بقائی شیعہ ہم بودا بطول تاریخ خلاف شیعہ بسیار زیاد و از حد زیاد سازشات کوششات شیعہ را نیست و نابود کنند توان و قوت ان گروہ آزم شین برد کردی شین برد کردی ای جوان رانا مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم باہمین دلیری و باہمین شجاعت کی نمود جنگ با لشکر نجاست داد خود سلامی داد خود سلامی دار تو شہادت مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم مرحبا دلاور قاسم زیبایم برای عزاداریہ ہر قسم پابندیاں بود اجازے تعظیم نہ رشی آئی کی
165 نفر یکجایی شده مجلس اعضا و عزاداری ماموسین نکنید. لیکن باوجود تمام تر سازش‌ها در این سلسله جاری مانده و امروز الحمدلله تمامی دنیا نامی ماموسین را میشنوه. این صدقه سر امزی مجالس اعضا است که او روز خود امام حسین بود که بار بار در روز عاشورا تقریر بکرد و هر شهید را که امام رئی مکرد طرف میدان برای لشکر یزید یک سخنرانی مکرد مختصر و واپس هم که لاش یک شهید را می آورد، باز هم یک چند جمله برای نامو گفت و همی باعث شد که چندین جوان از لشکر یزید جدا شدند و در روز عاشورا ملحق شدند که امام حسین علیه السلام. شجاعت و عمل با ضمیر قاسم، ان جوان با وفا ان منیر قاسم. ای فراز باشد، ای فراز باشد بے نظیر قاسم. مرحبا دلاور قاسم زیبایم، مرحبا دلاور قاسم زیبایم، مرحبا دلاور قاسم زیبایم، مرحبا دلاور قاسم زیبایم. السلام علیکم. زکی ایدر هستم، یکی از کارکنان قومی مرکز و شیعه علم کنسل بلوچستان. امروز سبیل که موزه سبیل امام حسین علیه السلام مصطفی شیعه علم کنسل زده از دیشا و مادی بندوبست و تیاری ایش کردی. من سیاره مو ور قالین وغیره وردی امو خودون مکسب بریز نامو بر منجی پیشنا خدمت منی و امو پیغام امام حسین علیه السلام را کسا کوشش مستات پورا دنیا و عالم برسندنی. تشکر یک جان. کربلا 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 خواب دیدم. بسم اللہ الرحمن الرحیم. السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین. روز عاشورا است و ماشاءالله لاکھا مومنین ازادارا امروز منی کویتا منی مرکزی جلوس در حالی عزا و ماتم هستند. الحمدلله انتظامات اورنگا که ما می‌گردم بسیار خوب پیش رفته است دیگه، بسیاری خوب دیستا واقعا تعاون کرده. بالخصوص ما تعریف منم دیسته حسینی مومن آباد را که اونا بر وقت بور شدن، بر وقت از رود تیر شدن و یک خوب مثال را قایم کردن که دیگه دیسته های ازا دیگه یتام نمیرنگا که دزی انتظامیه تعاون کنن که شیعه کانفرنس دمزو ٹائم دمزو وقت دمزو ترتیب کی گفتہ مشاغہ بور شدن. کربلا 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 خواب دیدم من کربلا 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 خواب دیدم من کربلا. سرزمینو سرزمینو گنج خوبان و شهدا. سرزمینو سرزمینو گنج خوبان و شهدا. خواب دیدم مو خداییش مو مثالی جلوس از مو مثلی همیشه انشاءالله قایم و دائم موشه. مو نه صرف در پاکستان بلکه در پورا دنیا جلوسی کویتا یک مثال بوده که بسیار در نظم و ضبط و بسیار در ترتیب بنا آزاداری خمونه. لیکن برال گذشته چند سال کم در این ساب دیستربینس بوده. من میخوانم روزه دلا فتارا کربلا را کربلا را خواب دیدم من کربلا را. سرزمینو سرزمینو
سلطان و شهدا را خواب دیدم چون رسیدم خواب دیدم چون رسیدم نزد دریا من نشستم یاد کردم واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد السلام عليك ايها النبي وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل الساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا اللهم عجل لوليك الفرج وهب لنا رافته ورحمته ودعاه وخيرا الله أكبر الله أكبر سبحان الله وبحمده سبحان الله سبحان الله سبحان الله سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده رب صل على محمد وآل محمد الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان سبحان الله ربي الأعلى وبحمده سبحان الله سبحان الله سبحان الله الله أكبر الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد وتقبل شفاعته وارفع درجته بحول الله الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما
روا فرما دشمنان دین کو تباہ فرما مسلمین فلسطین کو مومنین پاکستان کو مومنین یمن کو نصرت عنایت فرما محمد و آل محمد کے سب کے ہمارے قائم زمانے کے ظہور کا دین فرما ہمیں ان کے اعمال انصار میں شامل فرما اموات کی مغفرت فرما شہداء کے درجات بلند فرما حاجات کو پوری فرما وطن عزیز پاکستان کی محافظت فرما پاکستان اور اسلام کی دشمنوں کو نابود فرما الى ارواح المؤمنین والمؤمنات والى ارواح الشہداء الصدیقین والى ارواح القاتلین روح کی خواہ صورت المبارک الفاتحہ مع الواصل الصلوات. نمازم بهترین شد ماشاءالله، بسیار خوب در ترتیب و تمامی هیئت‌ها را مو تعریف مونی برای ازنا دعا مونی خدا اینا را عزاداریش اینا را قبول کنه، توفیقاش اینا را زیاد کنه که اینا ماتم را کاردیزنی و این چیزا را بعد از نماز مونن دیگه. این بسیار خوب احترام نماز که اول تمامی عزادارا ازمو نماز روی خانه که درس امام حسین بود در ظهر عاشورا و بعضو ماتم همی سلسلهش جاری بمونه دیگه. او دیستایی که واقعا تعاون کردن خدا اونا رجر بیده. ای دیستا ای تمامی ماتم اصل سرپرست خود امام حسین علیه السلام ای دیگه دوستار چی که است اینا تمام خادمه است دیگه. ما باید که دیگه تعاون کنی که سالهای آینده ازی کده هم جلوس بهتر شونه دیگه. بسیاری ایتا ما دیدم که دیر برمونن جلوسای خوره و از خاطر ازو بسیار گیپ مایا دیگه. این کاری مناسب نیم. از اونام مومی درخواست را داره از طرف تمام علما که انشاءالله سال آینده مور زندگی داد خدای جلوسای ازا دیگه بر وقت صبح برشونن تمام شمیستی گاه که مور ازا بودی تمام دیستامی تر لین بود پشت سری هم یک قطرم گیب نه دالک ماشاءالله دیستان بسیار زیاد شده. این خدمت ها هر کس که مونه ده هر لیول کی خدمت مونه خدا از اونا ده بارگاه امام حسین قبول کنه و همچنین هر ماتمی کی هر عزادار کی منیزی جلوس هم ده خدا این زحمت از قبول کنه و همه را از زمین سازان ظهور امام مهدی علیه السلام قرار بده. و السلام رنز پیکر شد جدا حسینا مگر نشد خم با خدا حسینا ندادی دستت را و دست باطل شدی وقای لا اله حسینا ندادی دستت را و دست باطل شدی وقای لا اله حسینا دشت سوزانو و بین ادوان. همه یوم عاشورا برای تمام از شما دوستا تسلیت میگه دیگه. از اینجا ترم شده یک چیز خوب میتونه، یک چیز متفاوت کم زیاد لگیده سبیل است. یک چیزی که متفاوت تر بود که شما یک بلد کم زدن اینجا باز داخل ما دی بسیار زیاد چینج ما دیدی که دکترام اینجا است، خانمام است در اینجا که است خون اتیامونه و خوب مدیکال تیم جور کردن. چطور شد که شما سر غیر دیگه اکتیویتی ها میتونستین کنین؟ چطور شد که شما بلد کم زدن؟ بسم الله الرحمن الرحیم. از تمام ورکما تشکری آقای رضا شمونم از تیم شمونم که شما امو آواز دم را دمو بینندای خوش شما برسن در دنیا مردم تو مونه دیگه. امی تنظیم نسل و هزاره مغول از گذشته یعنی چندین ساله از مو تمام سرگرمیای تنظیم نسل و هزاره مغول محورشی انسانیت است دیگه. برای انسانیت کارنا، برای فلاح انسانیت کرنا، برای خوبی بهترین انسانان کارنا. بس در بنی زمو بیوارثار کفن دفن منیمو مریضایی که غریب بیچاره است مسکین است اونا رو مو تیمارداری منی پیش دکتر منی تداوی منی مو امی از خود یک دنه امی اولد ایج هوم داره که نفرایی که بیچاره سوای خدا کس نداره اونا رو مو امی اورده نگاه منی دیگه. تنظیم امزی قبیل کارا هایی مونه رنز پیکر شد جدا حسینا
مگر نشد خم با خدا حسینا ندادی دستت را به دست باطل شدی وفای لا اله حسینا ندادی دستت را به دست باطل شدی وفای لا اله حسینا بدشت سوزان و بین ادوان براه دشوار و موج طوفان براه دشوار و موج طوفان ستادی از بحر حق و حقیقت مقابل ظلم و جفا حسینا شرز پیکر شد جدا حسینا مگر نشد خم با خدا حسینا اینال عاشورای محرم بکسته و سراسر دنیا هر آدم مطابق عقیده پر امور برگزار منا پیش میگیرن کدام زنجیر زنی منا کدام قمر زنی منا کدام ماتم منا کدام عبادت منا کدام روزه میگیرن مو بلڈ کیمپ میزنیم یعنی بلڈ کیمپ بس گذشته چندین سال است که تنظیم بلڈ کیمپ پر میزنه بس مو یعنی خون را کی میگیری بعضی خون را مو او ضرورتمند دار می دی که مثلا در ناجوری موزی هوموفیلیا یا تلیسمیا که به اصطلاح بلد کانسر دو مبتلا هستند دیگه ما یخین اون را فی سبیل الله امو آدم آرد امو زوجتور می دی یا بچه ریزر می دی که اونا را کار زنا ماید یعنی یک بچه در یک ما یک بیکول ضرورت داره که اگر دور جان چه هوموفیلیا باشه تلیسمیا باشه باید دور دادشت اگر دادنش نمره دادی دستت را به دست باطل شدی وفای لا اله حسینا گذشتی از جان و سرت تو دادی مگر به باطل تو ندست دادی مگر به باطل تو ندست دادی رقم نمودی تو عجب وفانا موج و گرداب بلا حسینا شرز پیکر شد جدا حسینا مگر نشد خم با خدا حسینا ندادی دستت را به دست باطل شدی وفای لا اله حسینا یک صبح تخت و بتاج و دربار شکست ظالم با غرور بسیار شکست ظالم بالکل دوستای عزیز تنظیم کسا یک قومی داره ما خودم کسا شاگرد اسکول تعمیر نسل و مندم دیگه بسیار منظم هر سال کسا چی نصابی بوده غیر نصابی بوده برای شاگردا غیر از کسا کارهای قومی همیشه پیش بوده دیگه آقای نادر بسیار زیاد تشکر سرجین بسیار زیاد خوشحال باز انشالله سلامت باشین دیگه غرور بسیار بسوی دیگر با سر بریدن شدست و خاطر با خدا حسینا شرز پیکر شد جدا حسینا مگر نشد خم با خدا حسینا ندادی دستت را به دست باطل شدی وفای لا اله حسینا یزید امروز و یزید فردا و هر زمان و جا شوید رسوا و هر زمان و جا شوید رسوا چون بود زنده و هر زمانه خیال و فکر بادشاہ بسم الله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم ترکی خبر این موضوع مشهور است و جلوس بلدی روانگی تیار است روانه نشده انتظامات صحیح است امید منی که انشاءالله جلوس و خیر خیرت به منزل خود رفته خیر خیرت انشاءالله پس باید صدا باشه آقای خوب است که شما این دیگه تمام دوستای نمی شکست وظیفه اجرا کنند نمایندگی از ما انشاءالله همیشه موجود است در کار سوسایتی هر جای باشه انشاءالله موجود است شرز پیکر شد جدا حسینا مگر نشد خم با خدا حسینا
دادی دستت را و دست باطل شدی وفای لا اله حسینا چراغ ظالم را کنی تو خاموش شود ذکار تو جفا فراموش شود ذکار تو جفا فراموش اگر کہ باشی تو در اصل راہی جی ہم کھڑے ہیں امامیہ اسٹوڈنٹ آرگنائزیشن کے تحت جو ایک امامیہ بلڈ بینک ہے کوئٹہ کا ان کا جو کیمپ لگا ہوا ہم یہاں کھڑے ہیں اور ہمارے ساتھ ڈاکٹر صاحب ہیں ان کی سینئر ہے اور یہ ہمیں بتائیں گے کہ سر آپ کا ریویو جو 3 سالوں میں کوئٹہ میں جو آپ نے کیمپ لگائی ہے بہتری آئی ہے اس میں اور کیا کیا ایکٹیویٹیز ہے اس میں اور تھوڑا سا جو امامیہ بلڈ بینک ہے اس کی ہسٹری کے بارے میں تھوڑا سا ہمیں بتائیں. بسم اللہ الرحمن الرحیم. ڈاکٹر زہیر قمبری PhD ISO کے ساتھ 1998 سے میں منسلک ہوں اور تقریباً 90s کے دور میں ہی یہ باقاعدہ طور پہ جہاں بھی انسانیت کی خاطر جہاں ملکی سطح پہ کہیں بھی کوئی ڈیزاسٹر ہوتا تھا بلڈ کی ضرورت ہوتی تھی امامیہ اسٹوڈنٹس باقاعدہ طور پہ وہاں بلڈ دیتے تھے اور اس کا باقاعدہ اگست 1999 میں پورے پاکستان میں کراچی لاہور ملتان فیصل آباد اور پشاور اور گلگت میں یہ ہوتا رہا. اب بھی اس وقت پورے پاکستان میں سب سے بڑا بلڈ بینک جو چلا رہا ہے ISO کے کراچی چل رہا ہے اور گلگت چل رہا ہے. وہاں کے سارے ہاسپٹلس کو امامیہ جوان دیتے ہیں. ہمارا یہ عقیدہ اور ایمان ہے کہ ایک حسینی جوان ہے جس کے دل میں اہل بیت کی محبت ہے, علی و زہرا و حسن حسین کی محبت ہے, اس کا پاکیزہ خون کسی اور کے دل میں جائے گا تو ہم انسانیت کے ناطے پہ دے رہے ہیں. وہ خون اثر کرتا ہے. اس خون کے اندر وہ جو دشمنی ہے اہل بیت ہے, اگر کسی کو یا کوئی انسانیت سے آگاہ نہیں ہے تو اہل بیت کے صدقے میں اس کے دل میں انسانیت سے آگئی. اور اس کا پریکٹیکلی بہت سے افراد نے آ کے ہمیں وہ دیا ہے کہ پہلے ہمارے نظریات آپ کے بارے میں بہت نیگیٹو تھے, جب سے آپ سے خون ہمیں ملا ایک تو آپ کا احسان مند ہے اور دوسرا آپ کے خون سے ہمیں بہت محسوس ہو رہا ہے کہ واقعہ ہم پہلے غلط تھے. اسی سے تناظر میں پورے پاکستان میں عاشور کے دن بھی لگائے جاتے ہیں, چہلم کے دن بھی لگائے جاتے ہیں. اس کے علاوہ بھی ہمارے پاس تقریباً 400-500 بندوں کا پورا لسٹ ہوتا ہے. جب بھی بلاتے ہیں تو ہم دے دیتے ہیں. کوئٹہ میں پچھلے 3 سالوں سے ہم نے شروع کیا ہے. یہاں RBC ریجنل بلڈ بینک کو پچھلے سال ہم نے 140 بلڈ دیے تھے, پچھلے سال 133 دیے تھے. اب اس دفعہ ہم نے RBC کو بھی دے رہے ہیں, پشتونخوا کو بھی دے رہے ہیں اور اس کے علاوہ پچھلے سالوں میں ہم نے نور ویلفیئر والے ہیں ان سے بھی تعاون ہے, ان کو بھی ہم نے آفر کیا ہوا ہے مختلف جگہوں پہ. میں خود بھی جاتا رہا ہوں, دوست بھی جاتے رہے ہیں, وہاں جب بھی ضرورت ہو فون کرتے ہیں ہم پہنچ جاتے ہیں. اس کے علاوہ پھر صاحب الزمان ہاسپٹل میں بھی باقاعدہ وقتاً فوقتاً ہم نے بلڈ وغیرہ دیا ہے. اگلے سال ہماری خواہش یہ ہے کہ صاحب الزمان اور نور والوں کے ساتھ مل کے کوئی اچھا بلڈ بینک بنائیں, ہم زیادہ سے زیادہ ان کو دے دیں, ان کے توسط سے اوروں کو جائے. فی الحال ان کے پاس وہ سسٹم نہیں ہونے کی وجہ سے مجبوراً ہمیں RBC اور ان کو زیادہ پریفر دینا پڑتا ہے کیونکہ ان کے پاس مشینری بھی ہے, ان کے پاس اکوپمنٹ بھی اور ساری چیزیں ہیں. البتہ ان کو کس پاس یہ عہد ہے کہ جب بھی ہمیں جتنی ضرورت پڑے گی ہم ان سے بلڈ لیتے رہیں گے. ہمارا بلڈ ان کے پاس سیف ہے اور جب ہماری ضرورت ہوگی ہم نے باقاعدہ لکھوایا ہوا ہے وہ ہم لیتے رہتے ہیں. پھر اس کے علاوہ ہمارے پاس ضرورت نہیں ہے, ہمیں صاحب زمان اور یہ والے نہیں کہتے ہیں یا ان کے ضرورت سے بڑھ کے وہاں پھر ہم امام حسین کے نام پہ دے دیتے ہیں اور یہ پیغام دیتے ہیں کہ یہی خون حسینیوں کا خون تم نے کل گرایا تھا, آج یہی حسینی تمہارے ہر مشکل میں پہنچ رہے ہیں. یہ علی و زہرا کا پیغام ہے. انشاءاللہ یہ آپ کا یہ کام نیک کام جاری اور ساری رہے. آمین. انشاءاللہ ہر سال بڑے سے بڑا ہوتا رہے آپ کا. جزاک اللہ شکریہ. اور خصوصی طور پہ آخر میں بلوچستان شیعہ کانفرنس کا شکریہ ادا کروں گا. ان کے تعاون اور ان کے سرپرستی اور ان کے نیک دلی خواہشات کے بہا پہ ہم 3 سالوں سے یہاں کیمپ لگا رہے ہیں. ہمیں امید آئندہ بھی وہ ہماری سرپرستی کرتے رہیں گے اور یہ سلسلہ جو ہے مشن امام حسین آزاداری امام حسین کی یہ بھی ایک شاخ ہے. تو یہ جو ہے دوسروں تک امام حسین کے نام پہ جو خون پہنچتا ہے تو ان کے ذریعے ان کے گھروں تک, ان کے جسموں تک, ان کے ذہنوں تک ہم امام حسین السلام کی آزادی کا مقصد اور پیغام پہنچا رہے ہیں. تو بلوچستان شیعہ کانفرنس کا خصوصی طور پہ ISO کے سینئر کے طور پہ اور یہاں ISO کے دوست ہیں ان کی طرف سے میں شکریہ بھی ادا کرتا ہوں. مہربانی. شکریہ. السلام علیکم. جلوس هم کسته بخیر خیرتی رسید 1058 ماری آباد هم کسته در منزل مقصود خو رسید جلوس شی دیگه بسیار بهترین انتظامات بود, بهترین چیزا را دیدین, نظریات مردم را گوش کردین, جلوس را موش کردین دیگه. انشالله تا سال بعد تا محرم بعد خدایا رو نگه